الله أكبر، الله أكبر. رسول الله صلى الله عليه وسلم وقال: يا رسول الله والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم آمنا في وطننا، اللهم آمنا في بلدنا، اللهم اجعل هذا البلد آمنا سخاء رخاء يا رب العالمين، وسائر بلاد المسلمين. بمناسبة عيد الفطر، عيدكم مبروك وعام سعيد إن شاء الله لكم والخيرتنا المسلمين كما أجمعين. نطلبوا الجزائر تكون بخير إن شاء الله، نطلبوا كاع شعبها إن شاء الله يكون بخير، وأنتم الله يسجيكم إن شاء الله والله يعاونكم. عيد سعيد وكل عام هما بخير إن شاء الله، وإن شاء الله كل عام هما بخير إن شاء الله. عيدكم مبروك للجميع ويرحم الشهداء. كلش مبروك على الجزائريين إن شاء الله، هذا العيد مبروك وعلى الأمة الإسلامية، ونشكركم ثاني انتم لكم قائمين بهذا المجهود. مبروك عيدكم وكل عام وانتم بخير. عيدكم مبروك وكل عام وانتم بخير ان شاء الله، وتعيدوا بالصحة والستر ان شاء الله.